سر دسر وہاں برکت حسین دیئے وہاں برکت حسین دیئے جیڑا تو کلمہ پڑھ دے ساری محنت حسین دیئے ساری محنت حسین دیئے ساری محنت حسین دیئے ساری محنت حسین دیئے او جیڑا تو کلمہ پڑھ دے ساری محنت حسین دیئے ساری محنت حسین دیئے ساری محنت حسین دیئے ساری محنت حسین دیئے آشر سنا آج کل کوئی ایک دیکھ پکا دے دو دے 10 مسکینہ نو 1000 مسکینوں نے کھانا کھوالے دو کہنا میں بڑا سخی ہاؤ حسین بادشاہ نے قبلہ حضور حسین بادشاہ نے کس طرح کی سخاوت پیش کی تھی میدان کربلا میں جناب کے سامنے پیش کرنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنت